Salam alaikum الإخوان مرحبا بكم encore une fois في Zixon. Donc نكملو la playlist ديال représentation machine des graphes. Ok, donc بالنسبة اللي ما تعرفش c'est quoi un graphe déjà. Donc je pense la plupart يكونوا déjà عارفين parce que جابوا شي donc كان تيقرا الكود ديال الجراف donc وقع problème par exemple جا هنا باش يعرف encore des choses sur les graphes, mais en tout cas il est mal stage les graphes déjà, donc c'est ça. Le graphe c'est en général fait des nœuds à de l'angle vertex ou la node, ou c'est qu'on indique des arêtes ou là des arcs en général des liaisons. Donc il y a entre le nœud ou le nœud qu'il y a une liaison. Il est qu'une flèche comme ça, mais c'est pas les graphes orientés, non c'est un arc. Ok, c'est pas les graphes non orientés, si c'est une arête comme ça. نقولوا واحد l'arête en tout cas. Donc بالنسبة للديفينيسيون ديال la représentation machine قلنا بأنه on a plusieurs structures ici. On a plusieurs structures de données dont on peut citer les suivantes. Pour faire de la représentation machine, on peut utiliser matrice d'adjacence, matrice d'incidence, liste d'adjacence et ainsi de suite. Donc chaque problème chaque structure تعطيك des avantages et des inconvénients. ok, وانت تشوف على حسب داك لو بروبليم اللي عندك تشوف شنو هي لا ستركتور الانسب لداك لو بروبليم. واش داك لو بروبليم نقدر نحلو بالماتريس دادجاسونس ولا نستعمل ماتريس دانسيدونس ولا نستعملهم بجوج كاع. دونك سا ديبون دو بروبليم. اوكي Donc, بالنسبة للماتريس d'adjacence, comment faire ça? Donc, كما تعرفوا déjà les matrices يكون فيها des éléments M et G. إلا سميناها M par exemple. Donc, بالنسبة لي graph تكون عندك le graph l'ordre ديالو x égale à n, c'est-à-dire le nombre ديال هادوك les nœuds égale à n. Alors, la matrice ديالو ولا الماتريس d'adjacence غيكون فيها n ligne و n colonne. Donc une ligne, c'est-à-dire chaque nœud خاصها ligne ديالها ou chaque nœud خاصها le colonne ديالها. Voilà. Donc pour faire la représentation, par exemple ici on a 1, 2, 3, 4, 5 nœuds. Donc chaque nœud خاصها la ligne ديالها ou خاصها la colonne ديالها. Voilà. C'est ça la matrice. Donc باش نعمرو هاد la matrice, donc toujours pour un graphe non orienté, donc le graphe orienté c'est ça. Donc pour un graphe orienté je t'ai un ensemble des nœuds et un ensemble des arcs. Donc on a les nœuds 1 2 3 4 5 تيكون في هذا l'ensemble وعندنا هذا l'arc هذا et ça غيكونوا في U. Donc تنجيو M et G, la position M et G, par exemple la position 1, 1, تنحطو 1, il كان عندنا واحد l'arc entre le point, entre le nœud XI ou le nœud XG. il كان هاد l'arc تنحطو 1, ما كاينش تنحطو 0. par exemple il جينا ici, واش كاين واحد l'arc تيمشي من 1 ل 1, ما كاينش نحطو 0. واش كاين واحد l'arc من 1 ل 2, oui, on a ici واحد l'arc غادي من 1 ل 2, ونحطو ل 1 ici. c'est la même chose بالنسبة ل 3 et 4. بالنسبة ل 5 ما عندناش l'arc اللي غادي من 1 ل 5, donc 0. اوكي ملي يكون عندك ملي دير هاد لا ماتريس دادجاسونس ديال الجراف اورينتي ديالك ممكن تتخلص منها واحد ديزانفورماسيون. باغ اكزومبل تعرف الدوغري ديال شاك سميتو شاك سومي. دونك بالنسبة للدوغري دان سومي هي دوغري سورتون و دوغري اونترون. اوكي تتجمع هاديك اللي تجمع هادوك لي زارك اللي خارجين مع هادوك لي زارك اللي داخلين له وتعطيوك الدوغري. سي صا بالنسبه ل دي بلس اس. دونك تفيكسي هاد لو اس هادو سورتون بلس راه سورتون. دونك تفيكسي لو اس سي سا لو سون. باغ اكزومبل بغيت نعرف الدوغري سورتون ديال لو 1 خصني نفيكسي لو اس ونبقى نبدل في الجي. اوكي وندير لا سوم ديال داكشي كامل. دونك غنمشي لهاد la ligne. ok تنفيكسيها و après ça تنحسب 0 plus 1 plus 1 plus 1 plus 0 وتعطيني على fin 3. دونك هنا غتكون عندك الدوغري ديال 1
degré sortant. Il a dit degré entrant, c'est-à-dire ici, fixer le colon. Fixer le colon, la ligne. Donc ici, on va fixer la colonne, on va prendre la ligne. Donc on va dire 0 plus 0 plus 0 plus 0 plus 0. Donc هادشي غيعطيني 0. Puisque ما كاينش شي arc اللي داخل 1. Donc degré à la fin هي la somme ديال هاد 0 و بلس ديك 3 اللي جمعنا ici تعطيني بان degré ديال 1 هي 3. وسي لا ميم شوز بالنسبه للاخرين. اوكي بالنسبه لواحد الكراف باغ اكزومبل عندك واحد الكراف نون اورينتي باغ اكزومبل هذا. بالنسبه للكراف نون اورينتي الماتريس ديالو تكون توجور سيميتري، يعني تنجي لا ليني ديال 1 هذا غنبقى نحط هادوك غنبقى نحط 1 في لا كولون ديال هادوك لي نو اللي كاينه بيناتهم وبين 1 واحد ليزون. دونك يسي غنمشي 1 و 2 كاينه واحد ليزون راجعه غنحط 1. اوكي غنمشي ل4 حتى هي غنحط 1. اوكي وملي نمشي عاوتاني ملي نوصل ديك 2 هادي غنلقى بانه كاين هاد ليزون باسكو اورينتي نون اورينتي. اوكي دونك غيكون عندي 1 ايسي وملي نوصل عاوتاني ل4 راه كاين هذا دونك غنحط ايسي 1. دونك هادشي تيكون سيميتريك. دونك 1 1 1 1 1 1 1 1 1 0 0 شفتو. دونك تتكون سيميتريك. دونك ايسي تتشوف نتا اونتر هاد لو نو وهاد لو نو واش كاين واحد ليزون، الا كاينه تحط له 0 كيما درنا افيك الكراف اورينتي. غير هنا تتكون سيميتريك باسكو كاين غادي وجاي. اوكي دونك سي سا بالنسبه للريبريزونطاسيون. وكاينه اونكور هادي ديال الدوغري. بالنسبه للدوغري الا بغيتي تعرف الدوغري ديال واحد سومي، هنا ما تتشوفش واش سورطون ولا اونطرون. عندك حيت ما عندكش دي فليش تتشوف غير شحال من ليزون كاينه. اوكي عندك هنا جوج، الا جمعتي هادو غيعطيك جوج. اوكي الا جمعتي هكا يعطيك جوج. دونك انت سوا غتختار تبقى تجمع تفيكسي الكولون، سوا تفيكسي لا ليني، سوا تفيكسي لا كولون. خصك تختار واحده منهم، ماشي بحال هنا خصك تحسب هنا وتحسب هنا وتجمع داكشي كامل باش تعرف شنو هي الدوغري فينال ديال واحد سميتو واحد النوع. هنا خصك غير تختار من لا ليني ولا الكولون. دونك سي سا بالنسبه للدوغري. بالنسبه للريبريزونطاسيون باش تعرفوا بانه سا بالنسبه لي غراف نون اورينتي تنسميوهم دي زاريت، تنديروا نوطاسيون هكا افيك هاد الكورلي بريسيس. وبالنسبه لهاد تنديروا اونتر بارونتيز. اوكي سي سا بالنسبه للريبريزونطاسيون. هنا سي ارك وهنا سي اريت. دونك سي تو بالنسبه لهاد سميتو بالنسبه لهاد الفيديو الاخر ان شاء الله نحاولوا نديروا l'implémentation ديال هاد الماتريس بعدا ديال matrice d'adjacence. Donc on va faire l'implémentation d'elle. Donc merci, j'aime, subscribe et partagez avec vos amis. Donc et ainsi de suite. Donc à la prochaine, Inch'Allah.